دستوراں دی ٻیٹھا یا ناراض۔ تے جناب میرے نبی جیڑھا ہے بی ابوبکر نے فرمایا، اے کملی والیا، او نبیاں دا سلطان آ، جناب غریباں دا غمخوار آقا سوہݨا، میں کون ہونداں جے ناراض ہوواں؟ میں ناراض نہیں ہو سڳدا، کیونکہ میں آہدا وینداں، میں اگر میں سب کچھ قربان کر ݙتا، میرے واسطے اللہ تے اللہ دا نبی میرے واسطے۔ اچھا، میں آندا پیاں، پاݨی کوں ݙٹھی آواں، ولا آندا پیاں، میرا پتر اتھائیں کر کھڑ۔ میں آندا پیاں ہݨے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ جمعہ مبارک ہے، جمعہ مبارک ہووے سارے دوستاں کوں میرے طرفوں۔ تے لیکن کݨک کوں پاݨی لائی کھڑے ہیں، گندم کوں، او پاݨی چیک کرݨ ویندے پئے۔ تے پاݨی کوں پہلے چیک کر گھنوں، اوندے توں بعد ول جیڑھا نا الحمدللہ جمعے دی تیاری کرینے۔ تے بس ول جمعہ پڑھدے ہیں، اللہ خیر کرے۔ میں آکھیا پاݨی لڳا کھڑا ہئی، کیوں ڈرم دے وچ کھاد لوئی کھڑے ہیں، ہیں وجہ توں بھئی او جیڑھا نا ݙیکھ گھنوں تے سنبھال کر گھنوں۔ اوندے توں بعد ول جیڑھا ہے اللہ خیر کرے ول جمعہ دی تیاری کرینے، ول جمعہ ہی پڑھدے ہیں۔ تے حسن شاہ کوں میں آکھیا توں جلدی جلدی گھاہ وڈھ گھن۔ آکھے چل ٹھیک ہے، میں گھاہ وڈھ گھناں۔ سیالی سجھ ہے، پتہ ہی کائنی لڳدا ٹائم the. اے پاݨی چلدا پئے، اے ڈرم لڳا کھڑے، کھاد ایندے وچ میں پہلے جھول تے کھڑا ڳیا ہمی۔ میں آکھیا ایندی سنبھال کر گھناں، لیکن حالی تھوڑی بچی کھڑی ہے۔ چلو ٹھیک ہے، یعنی کہ نا اے کم تاں لاٹ تھی ڳیا، ذرا ٹوٹی زیادہ کھولو چا۔ چلو، میں ول او آپے لڳدا ہے، میکوں لڳدا ہے شاید جوان کوں ٹائم نہ ملے، کیونکہ ساں توں پاݨی سنبھال تے اݙوں مال شال دی کر گھن، اساں یعنی کہ نا بھائی تے جمعہ پڑھوں۔ چاچا آیا ٻیٹھے انتظار اچ، او آہدے چلو، کیا پتہ او وی آندا یا نہیں آندا، میل سیں دی تیاری کیتی ٻیٹھے چاچا جی۔ تے ݙیکھو اللہ خیر کرے، اوندا میں پتہ کرینا، لیکن اے کیارا تھیا ودا ہے، لیکن حالی پروں چکر لا ڳیا، حالی راہندا پئے۔ اللہ خیر کریسی، ساکوں ٹائم لڳسی، تیاری شیاری کریندے۔ پیر اچ لڳ ڳئی کنڈا۔ چلو، اللہ خیر کرے۔ بس۔ اوئے، اݙوں خیال رکھو اے اوندا۔ تیاری کر گھنوں تے۔ ہاں، ول میں آندا۔ کے کریسیں؟ جمعہ پڑھسیں؟ کوئی نہ، توں گھر کھڑ۔ تیرا کم کائنی، توں جمعہ اتھائیں گھر پڑھنا، میں جمعہ پڑھ تے آندا پیاں۔ ہیں؟ ہیں؟ کݙے؟ ݙیکھ نا بابا، تساں اتھائیں کر گھر کھڑو، میں جمعہ پڑھ تے، تساں گھر جمعہ پڑھو۔ ہیں؟ اچھا، چلو، نمبر میرا سݨوا چا تے ول ڄاݨے، نمبر تک آنا ہے۔ 0، ہاں۔ 314، ہاں۔ 7756، ہاں۔ 462۔ او گڈ، صدقے، صدقے۔ میرا تو سوہݨا پتر تو توں ہے۔ چلو، میں جمعہ پڑھ تے آندا پیاں۔ ول میں پتر، توں اتھائیں کر گھر کھڑ، میں آندا پیاں۔ چلو ول، چلو، چلو، چلسیں، میں تیاری کیتی، میں آندا پیاں۔ ہاں، تیاری کیتی، میں آندا پیاں، آکھیں نہیں جمعہ میں رلے پڑھݨا سا، میں کہنا، اے ساݙی عوام دے حال ہن چھوہراں دے، یعنی کہ نا پیسے کھیݙدے کھڑے۔ اٹھی اے، اٹھی مولوی، اٹھی، اٹھی، جمعے the time تھی ڳیا، دھیا وے مستنڈے، مستنڈے کھڑے وے، یعنی کہ نا پیساں دے لڳے کھڑے وے۔ اے او جمعہ پڑھݨ چلو۔ میں ہݨ تیاری کر گھناں، کپڑے بدلا گھناں، چینج کر گھنوں، جمعے the time تھیندا پئے۔ حسن شاہ میکوں لڳدا ہے، میں اوندا پتہ کرینا۔ گھات۔ چلو، چل، چلو سائیں۔ ہاں؟ چلو، میں ٻاہندا پیاں پچھوں، چل۔ چل۔ او میں آندا پیاں، ایکوں اٹھا یار، اے تو کیا ہے، یعنی کہ نہیں، ایہو کر ݙتا۔ اب تساں اتھائیں گھر جمعہ پڑھو۔ چلو جی، چلو، چلو۔ اے حالت نکڑی آہدی ہے، میں رلے وینی ہاں، میں آکھیا توں جمعہ گھر، اتھائیں گھر پڑھو تے اساں وینے۔ لیکن اڄ چاچے دے رلے موٹر سائیکل تے ویندے پئے، چاچے دی ٹنگ کوں ہے درد، ٹھیک ہے نا سائیں؟ اے کیا رولا ہے؟ اے بند کر کیا ہے؟ یار کیا توں پاں پاں گھت ݙتی وی؟ ٹنگ کوں درد، کیا کوں درد ہے؟ ٹنگ، ٹنگ۔ تاں کر تے میں موٹر سائیکل تے، موٹر سائیکل تے چلو، میں چل ٹھیک ہے، موٹر سائیکل تے چلوں، کوئی ڳالھ نہیں۔ ہاں، فوجی صاحب تاں نہ آیا، انتظار وچ ٻیٹھا ہے۔ ہاں۔ میں آکھیا بھئی اساں ویندے پئے چاچا فوجی دے، میں جمعہ پڑھݨ۔ تے اوندے توں بعد ول وی ہوسی۔ ول جیڑھا ہے، بس، ویسی۔ تسیں اڄ ویسو؟ اچھا۔ چاچا، میں بچ ڳیا؟ نہیں یار، میں تاں پتہ سویل دا، یعنی کہ نا، تیݙے سامݨے تیاری کیتی سے، اُݙے سپرے کیتی سے، پاݨی لائی کھڑا اُݙے، حالانکہ او ٻال سبال کول بھڄا، میݙے پیر اچ کنڈا لڳے، حالی وی پیر اچ درد ہے، اللہ دی قسم۔ بچ ڳیا نا پھٹیک توں۔ کے پھٹیک توں بچ ڳیو میں، یعنی کہ نا، والی، یعنی کہ اتھے ونڄݨا پئی چا صحیح اتھے کرے، یعنی کہ نا۔ چاچا منیر ݙے ڳن پیدل سپیڈ ماری آندے۔ السلام علیکم۔ آ ڳیو سے خیر نال مسجد دے کول۔ چلو ہݨ چل، جمعہ تاں پڑھ گھدے سے، ہݨ کیوں ٻاہروں کھڑ ڳئے۔ چاچے ہوری سگریٹ بکھیندے پن، جمعہ پڑھے نا بڑی مشکل نال، تے او آکھن بھئی حقہ پہلے چھک گھناں تے ول۔ چل۔ بھڄا نہ یار، ہولے چل یار، ٹھڈ لڳدی۔ الحمدللہ جمعہ پڑھ گھدے سے، ویندے پئے ہݨ گھر۔ جمعہ سارا کوں مبارک ہووے، ڈھگ ڈھگ۔ تے ٻئی ڳالھ اے، اساں او چیز، ہک ٻئی چیز بھل ڳئے، نویں سال دیاں مبارک ہوون سارا کوں۔ اڄ یار ایہو ہے۔ اڄ 27 ہے۔ ترے ݙینہہ رہندا پئے۔ چار ݙیہاڑے۔ ہاں، چار ݙیہاڑے۔ زندگی دا پتہ کائنی، میں کہ پہلے یعنی کہ نا اساں ایڈوانس مبارک ݙے گھنوں، او بہتر ہے۔ ول پتہ کون جیوے، کون مرے، کوئی پتہ ہے؟ پہلے توں پچھے بعد اچ میں، پتہ کیا پتہ، اے تاں ہݨ اللہ کوں ہی پتہ کیویں کیویں نے۔ اے کیا فساد گھتی کھڑن چوہدری صاحب۔ چل کہیں نہ مارے۔ اے کملا ودا ہے وی۔ اے کملا ہے وی۔ ایندے کول بچے پراں سائیڈ تے تھی تے ٹرے۔ اساں جمعہ پڑھ تے آ ڳئے تے جوان حالی وی گھاہ کوں لڳا پیا، گھاہ وڈھا۔ او پاݨی ݙیکھ ہے کیویں؟ جوان دا میں پتہ کراں کیوں کھڑا ڳیا میں ہیکوں۔ تے اڄ لیٹ تھی ڳیا سے، پہلے سپرے کرݨ ڳیا سے، پر اُݙے ٹائم تھوڑا ہئی۔ ہک دوست دی سپرے ہئی، او ونڄ کیتی سے، ہیکوں میں آکھیا چل توں مال کوں گھاہ شاہ پا، پاݨی دا دھیان کریں۔ تے بس ول ہیں وجہ توں۔ ہاں، ہݨ ݙسا کیا آکھئی؟ کیڑھیاں؟ اولیاں حالی ݙو کنالی کائنی تھئیاں؟ کیا وجہ؟ تلے ݙیکھ ہے، پاݨی اُݙے لٹدا تاں نہیں پیا؟ ہݨ آئے کہ کافی ٹائم the? ول میں وینا ہامی، ݙیہدا ہامی، ول او توں ݙیکھیاں آ تے کیارا بدلاویں، میں کپڑے ول میں کوں بدلاوݨے پوسن، چھٹے آسن گندے۔ ہیں؟ ول میں تاں کیویں سݙیساں؟ نہ یار۔ میں ول ویندا پیاں، ول تیکوں سݙیساں۔ آ توں آپ رلے ݙیکھ آنے، جے بدلاوݨا ہویا تاں بدلائی آسوں، نہ ہویا تاں ول واپسی آسوں پئے۔ آ۔ آ بھاجا، میں جوان کوں سݙی وینا، میں آکھیا آ کیوں او کیارا تھیا کھڑوسی تے چلو اے بدلا گھنسی۔ ول میں کوں کپڑے چینج کرݨے پئے ویسن تے ول ہیں وجہ توں چلو ہک بندہ تاں ایندے اچ کھڑے نا۔ تے ول اُݙوں ٹھڈ وی ہے تے پیر اچ کنڈا لڳا ودا تے ٹردا ہی منڈا منڈا ودا۔ اللہ خیر کرے میں نا۔ تے ونڄ تے کنڈا کڈھینے۔ آ یار، آ بھاجا۔ ݙیکھ گھنوں پاݨی۔